وکھری ڳالھ کی ویڈیوز دیکھنے کے لیے ہمارا چینل سبسکرائب کیجیے اور بیل آئیکن پریس کیجیے تاکہ آپ ہماری تمام آنے والی ویڈیو سے باخبر رہ سکیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ وکھری ڳالھ اڄ دی اے ہے کہ اڄ 5 اپریل دی ݙیہاڑ ہے۔ ٹائم ایں ویلے ݙینہہ دے 12 تھیندے پن تے میں جیڑھے ویلے ویدر پوزیشن ݙٹھی ہے تاں اتھاں 38، 39 the temperature ہے۔ بے شمار لوگ ایں ویلے، ہیں ویلے، رائٹ ہیں ویلے کھیتیں دے وچ کم کریندے پن۔ کوئی رڑھ کپیندا پئے، کوئی رڑھ ٻدھیندا پئے، کوئی رڑھ ڳہیندا پئے۔ اچھا، جیڑھی وکھری ڳالھ ہے، او اے ہے کہ اڄ کل دے نوجوان، تساں ݙٹھا ہوسی کہ مطلب اے پستول چا گھنݨے، کہیں دا موبائل ونڄ کھس گھنݨے، کہیں پیسے کھس گھنݨے، کہیں دی ٻکری چا گھنݨی ہے، کہیں دا لیلا چا گھنݨے۔ اے لوگ، اے بدبخت لوگ، میں آکھساں کہ اے اٹے اچ لوݨ دے برابر ہن۔ قابل رشک ہن او لوگ جیڑھے ایں ویلے ایں ٹمپریچر اچ کھیتیں دے وچ کم کریندے پن، رزق حلال ڳولیندے پن۔ ایویں اے تعمیراتی کم شروع ہے، اتھاں ݙو نوجوان کم کریندے پن، سلھاں چیندے پن۔ ساݙے معاشرے دے واسطے ایسے والدین قابل رشک ہن اور قابل تعظیم ہن، جیڑھے اپݨی اولاد کوں رزق حلال کماوݨ دی تلقین کریندن۔ میں من سڳداں کہ اے نوجوان تھوڑا جیہاں زیادہ تھک پوندے ہوسن، لیکن شام کوں رزق حلال چا ویندن اور اونکوں اپݨی خوراک دا حصہ بݨیندن یا ضروریات دا حصہ بݨیندن، تے اے ہک ٻہوں وݙی ڳالھ ہے۔ معاشرے دی افراتفری، بدکماشی، بدمعاشی ݙیہدے ہوئیں میں اے آکھ سڳداں کہ اینجھے لوگ ہک نعمت کنے گھٹ کائنی۔ اساں وقتی فائدے کوں اور آسان رستیاں کوں اپنینوں، لیکن ہمیشہ رہݨ والی زندگی اوندے وچ کیویں گزارݨے، کیا کرݨے؟ اساں رزق حلال کھاوݨا وی ہے، کھواوݨا وی ہے، اوندے اتے ساݙی کوئی توجہ کائنی۔ ایں وکھری ڳالھ کوں امید ہے پسند کریسو۔ میکوں اجازت ݙیسو، اللہ حافظ۔ وکھری ڳالھ کی ویڈیوز دیکھنے کے لیے ہمارا چینل سبسکرائب کیجیے اور بیل آئیکن پریس کیجیے تاکہ آپ ہماری تمام آنے والی ویڈیو سے باخبر رہ سکیں۔